السلام علیکم، من نثار ابراہیم، شما چارگے تو یوٹیوب چینل توجیل نظر آباد۔ مرچی ما اتکگیں حاجی نواز ءِ کرا کہ مارا ابتر پارٹی داتگی اور شما مئے بیک گراؤنڈ چارگا کہ حاجی نواز گوں گونڈواں کار کنگا ایں۔ مئے توجیل سنگت و حاجی نواز وتی جندے دگہ سنگت دعوت داتگ، مرچی کم کم انشاءاللہ کاں۔ ما پیسرا اتکگیں کہ وتی ویڈیو پیسر بہ بنانی۔ اے تو چی روچگے، روچگ نہ ئے؟ گپ کن، روچگے، روچگ نہ ئے؟ سارا نواسریں گپ کن، روچگے؟ اچھا، اے جاوید صاحب کمک کنگے حاجی نواز کا، حاجی نواز چوک کمک کنگا حاجی نواز کا۔ اور شما ور چارا مئے ویڈیو تا سسٹم سر بی، ورگ کایاں، مردم کایاں، اور نماز بی، بانگ بی، بیچارے نماز بعد پدا مچاری۔ واجہ شما گندگا کہ نوں مئے پشتا بیک گراؤنڈ لگتگا سامان دبوجے، وانگتا سامان حاجی نواز آرگا ایں، اور مئے سنگت ہم کم کم آیانا کہ نماز بانگ ٹیم نزدیک بوگا ایں۔ ماشاءاللہ، بلائیں گروپ حاجی دعوت داتا، توجیل پوریں گروپ، اور پوریں گروپ توجیل کے مرچی گندے۔ ایشی چہ ابید حاجی جندے وتی ذاتی رات سنگت سایاں شما گندے مرچی دابوجا۔ سامان اتکگاں راست، راست۔ حاجی سامان بس۔ واجہ شما گندگے منی بیک گراؤنڈ ءَ مئے سنگت توجیلی اتکگاں نشتگاں، تقریباً زیادہ تر بچک اتکاں، کمو بچک بچتا و سامان حاجی نواز درست لگارینتگاں دبوجے۔ ما دبوج انتظار، بانگ انتظار کہ بانگ کدی بی، انگت سامان لتے آرگایاں۔ و مئے سنگتاں لتے پش کپتاں، آؤں کایاں انشاءاللہ کہ بانگ ٹیما سامان پورا باں، مئے سنگتاں کاں۔ منی آواز من کلا خراب ہے کہ دبوج آخری ہیں، چمچ کہ شما گندگا ہے پشتے مئے پورے سسٹم لگتا دبوج۔ حاجی نواز لک منتوار کہ آیا مئے چدے سنگت رمضان شریف پہ یک جاگہ کتاں اور رمضان آخری نو عشرہ چلگا ہیں۔ اور شما مئے پورے مرچی ابتر پارٹیا گندگا کہ حاجی نواز مر داتا توجیل گروپ پلس حاجی وتی سنگت گروپ ہاں۔ حاجی جندے سنگت اتکگاں۔ مئے توجیل والا ہر ٹیم پیسرا کاں ماشاءاللہ، اشانی ریکارڈ است کہ ہر ٹیم با ہما ٹیم سرا کایاں۔ بلے آدگہ سنگت انت نیتکگاں، کایاں، من انتظار ایں۔ ہمے وڑ چاراں کناں ویڈیو۔ اصل مرچی ماشاءاللہ تو مئے توجیل گروپ پلس وتی جندے سنگت گروپ من دعوت داتگاں ابتر پارٹی ءَ۔ او شریں چیزے کہ تو مئے سنگتاں گروپ ءَ یک جاگہ کنگا ئے۔ ایشی بارہ ما ترا چیزے گوشگ لوٹیں، ابتر پارٹی بارہ ما چیزے بگوش تو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یہ ابتر پارٹی چونا ہر سال وتی توجیل گروپ ءَ خاص کر ہر سال داتا۔ پیسرگیں سال ہم ہر سال مئے بوتا، انو ہم بوگا ایں۔ و ایدگہ سنگت ہم ہرچی کہ است، دومی سنگت، دومی گروپانی، مثلاً چتشیں گروپ ایں، آدگہ کنگ گروپ ایں۔ حفیظ یوسف۔ حفیظ یوسف میں وتی چینل، یوٹیوب چینل والا یوٹیوب چینل حفیظ یوسف، جل والا جل اسٹوڈیو، جل اسٹوڈیو والا ہم اتکگ۔ اتکگ درست۔ ایک بزاں ایک محبت اظہار ہے۔ سیٹھ ظفر احمد سیٹھ ظفر احمد سر بوتا، فیصل حسین۔ او من کیمرہ مین آگا آیا گو بیچ پہ فیصل حسین، عاقل ولی۔ ادرس سنگتانی باز منت وار کہ اتکگ شرکت کتا وسیم عبدالنبی۔ اچھا۔ او یہ چنا ہر سال دیگا خیرات سکتے۔ یہ بس محبت اظہار ہے۔ سنگتانی۔ سنگتانی یک جاگہ محبت، یک جاگہ بوگا۔ یہ رمضان پورے بوتا، یک جاگہ نہ بوتا۔ بالکل۔ انو ماشاءاللہ یک جاگہ بوگا موقع ہی بلائیں۔ ہاں۔ انو واسطے میں کتا، اہتمام کتا۔ سب مہربانی تھی کہ مارا تو ہر سال یک جگہ کنے۔ اور توجیل پلس جل اسٹوڈیو والا کہ نظر آباد یوٹیوب چینل ہستی، یہ دیگہ سنگت ساتھی ہستی۔ ہستی، یہ چینل ہستی۔ ڈاکٹر لال جان دشتی ہم ہستی۔ ڈاکٹر لال جان دشتی، عاقل ولی صاحب عاقل ولی صاحب۔ ظفر اتکا۔ سید ظفر۔ بعدیں لج مکنا۔ لج مکنا۔ نہ تو راجی دے۔ دل دعا۔